جی ناظرین، السلام علیکم۔ امید کرینے سارے دوست بھائی ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل حاجی اکرم منگلا تے اڄ دے ساݙے مہمان ہن ساݙے پیارے دوست بھائی جنہاں دا تعلق جھوک منگلے والی تحصیل تونسہ شریف دے وچ ہے۔ اے ساݙی تحصیل دے ہک ٻہوں ہی اچھے نامور گلوکار ہن جنہاں دا ناں منور شہزاد لشاری صاحب ہے۔ اڄ اساں منور بھائیاں کنے پچھدے ہیں اور انہاں the interview کرینے کہ انہیں اے گلوکاری کتھوں شروع کیتی ہے تے اوندے علاوہ اے کہ کیندا کلام ڳانن، ایندے نال نال اے کہ تہاکوں انہیں دی اچھی جھی کوئی غزل وی ضرور سݨیسوں۔ جی منور بھائی، سب توں پہلے تے اے کہ تہاݙا ٹائم ݙیوݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ منور بھائی، ساݙے ناظرین کوں پہلے ایں سوال دا جواب ݙیو کہ تساں اے سنگنگ یا گلوکاری کݙݨ شروع کیتی؟ اے مرشد، میں ٻہوں سارا چھوٹا ہامی، میکوں شوق ہا۔ ٹھیک ہے۔ میݙے شہر اچ پروگرام تھئے۔ ٹھیک ہے سئیں۔ سنگر آئے۔ ساکوں اتھوں شوق لڳے۔ اچھا، اچھا۔ اساں شوق دی وجہ کنے فیلڈ اچ آئے ہیں۔ ٹھیک ہے۔ اچھا منور بھائی، اے ݙسو کہ تساں مطلب کافی عرصے کنے گلوکاری کریندے آندے وے، تہاکوں کہیں خاص شاعر دا کلام یا خاص شاعر دی شاعری ڳاندے وے یا مطلب مختلف شعراء کرام جنہاں تساں کلام آہدے وے اپݨے غزلیں وچ؟ مرشد، اونویں تاں ہر دی شاعری ڳاندے ہیں۔ ٹھیک ہے۔ لیکن ساݙا اچھا شاعر جیڑھا ہے پرویز نادم روحانی، اساں اوندے کلام ڳاندے ہیں۔ اچھا، اے پرویز نادم رحمانی صاحب نے کتھوں دے ہن سر؟ اے سر پہلے کورو ٻہندے ہن، ہݨ تونسے ٻیٹھن تے۔ اچھا۔ جی۔ اچھا مرشد، اے ݙسو کہ دنیا دے وچ کوئی وی کم ہووے یا کوئی فیلڈ ہووے، بندے دا اوندے وچ کوئی نہ کوئی لازمی استاد ہونے، چاہے کوئی وی کوئی کم ہووے دنیا دا۔ تے تہاݙا وی ایں اپݨا گلوکاری دے وچ، سنگنگ دے وچ کوئی استاد ہے جیڑھا کہ تہاکوں مطلب ہک پراپر طور تے گائیڈ کریندا ہووے یا جنہیں کنے تساں سپیشل ٻہہ کنے شاگردی حاصل کیتی ہووے اور یا اے ہارمونیم سکھی ہووے؟ جی ہاں، استاد میݙا الہی بخش ہے سئیں، شکری استاد۔ ٹھیک ہے۔ تے جیندے کولوں میں سکھدا رہ ڳیاں، استاد رمضان ہے۔ کتھوں دے ہن او؟ او موہاݨے آلی جھوک دے ہن۔ اچھا سئیں۔ جی ہاں۔ اچھا۔ اچھا منور بھائی، کہ اے ݙسو کہ تساں مطلب اڄ تک تہاݙے اندازہ تہاکوں یاد ہے کہ کتنے البم کڈھ چکے وے کہ جنہاں دا گلوکاری کریندے پئے وے اڄ تک؟ مرشد، البم 24، 25 کر چکے ہیں۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اچھا۔ اچھا، اڄ تساں ساکوں کوئی اچھے جیہاں ساݙے ناظرین کوں، ساݙے دوستیں کوں ہک کوئی اپݨی غزل سݨیسو پیاری جی، کہ جیڑھی وجہ کنے تے آخر تے میں اپݨے تمام دوستیں کوں اے وی گزارش کریساں کہ اساں منور شہزاد بھائی نال تساں اگر رابطہ کرݨا ہووے یا شادی دے حوالے نال یا کہیں وی حوالے نال تساں پروگرام دے واسطے تساں انہیں دے کنے رابطہ کرݨا ہووے تاں اساں انہیں دا بھائیاں دا موبائل نمبر وی نال تہاکوں ݙسیسوں ویڈیو دے وچ۔ تے ہݨ اساں منور شہزاد بھائیاں دے کنے ہک اچھی جی غزل سݨدے پئے ہیں۔ جی منور بھائی۔ یاری دا اے موقع ݙتے سی، پیار دا راہ ٻہوں اوکھا ݙتے سی۔ نادم جے کر آ نئیں سڳدا، کیوں نسی ݙسیا دھوکا ݙتے سی۔ پکھی اݙدے پر نال نی، سوچ کے ٻولیا کر ڈھولا دشمن در نال نہ۔ اے ویڑھا ساݙا کائنی، اے شہر ساݙا کائنی۔ چارو چدھارو دشمن، کوئی یار ساݙا کائنی، کوئی یار ساݙا کائنی۔ اے ویڑھا ساݙا کائنی، اے شہر ساݙا کائنی۔ چارو چدھارو دشمن، کوئی یار ساݙا کائنی۔ زبردست منور بھائی، ٻہوں زبردست۔ اچھا منور بھائی، اے ݙسو کہ تساݙا صرف ایہو گلوکاری تساں شوق نال کریندے وے، تہاݙا ہک سنگنگ شوق ہے یا تہاݙا ہک پیشہ ہے؟ مرشد، ساݙا شوق ہے۔ اچھا۔ جی ہاں۔ تے تساݙا روزگار دا ذریعہ ایں گلوکاری دے نال ہے یا ایندے علاوہ وی تساں کوئی کم کار کریندے وے صرف؟ نہیں، بس کاشتکاری کر گھندے ہیں۔ اچھا، ٻالیں دے واسطے۔ جی ہاں، جی ہاں۔ باقی جی ناظرین، اے تاں ہن ساݙے پیارے دوست، ساݙے علاقے تحصیل دی پہچاݨ سنگر منور شہزاد لشاری صاحب ہن۔ تساں انہیں دی اڄ اپݨی زبانی انہیں دے انٹرویو سݨے اور انہیں دی اپݨی آواز دے وچ ہک اچھی جئی غزل وی سݨی وے۔ تہاکوں جتنے وی دوست سارے ساݙی ویڈیو کوں ݙیہدے پئے ہوئے، منور شہزاد بھائیاں دے نال رابطہ کرݨ واسطے وی یا انہیں دی واسطے کوئی رائے یا کمنٹ دا اظہار وی ضرور کریسو انہیں دی ویڈیو دے وچ۔ تے آخر تے میں تمام دوستوں کوں اے ریکویسٹ کرساں کہ ایں ویڈیو کوں زیادہ کوں زیادہ شیئر کریسو تے ساݙا یوٹیوب چینل حاجی اکرم منگلا ضرور سبسکرائب کریسو۔ والسلام، شکریہ۔